بخش من جوا، مالكم دخل. يلا داخلين كذا معايا كذا، وقاعد يدفدفني حق الدباب ده ومدري ايش. لا خلاص بخش من جوا، مالك دخل يا حبيبي. اها وراهم كذا نفس الانيميشن. ام اليو اي، ام ام الاي اي حقكم الخربان، ام الكلجه. بغيت اقول يو اي اي اي. يا اخي تشيرمان معناها الرئيس، لكن تشيرمان معناها ترجم الحرفيه الكرسي الرجل. What's going on? You are staying here like I told you, and you are shutting the fuck up. Got it? Yeah, boss. Of course. Good. Let's go. Ho ho ho. ولا أهم شيء كذا شاطح لفت فور ديد. شاطح يا حبيبي. أوله بالعيون، أوله بالسيارة الكويسة. بروح نقابل الرئيس ذا الحين. اللي هو انكل بو. اوه والله اشطفته. Me too. يقول انه قاعد يتعب ومدري ايش عشان جاب النايت ماركت هذا. في النهاية دوغاي كذا اخذ كل السالفة. Family has to stick together. Yeah. Conroy, they're good guys. But they're not gonna be leaders. I know Conroy gives you shit, but you've proven yourself now. And he'll see it. Need if he doesn't want to admit it. He'll do me a favor. Look after Peggy and my mom too. Uh-huh. This can be rough business. But one thing we got going for us is each other. Brothers, you know. I know people use that word a lot. But it means something to me. And it should to you too. Not just that we're son on ye. True brothers. Whoa, والله السحب في النهاية ذي اوف. And we look after the people we love. Mm-hmm. Okay, Winston. والله شكلها بتكون مهمة دموية. See, Mark told me he really works for Big Smiley, not Dog Eyes. I keep hearing his name. Big Smiley is backing Dog Eyes, sure. That's where he gets the balls to come after me. Lee has a lot of power. Along with drugs, he's into prostitution, porn. He even sells women across the border into the rest of Asia. Oof, oof. The whole thing is run like an industry. Very sleazy, but big money. Winston, we can't just walk in there. Not if it's as bad as you say. Choice. It's the way it's done, Way. Besides, you can't hide from Uncle Poe. If he wants you dead, you're dead. And I'd rather see it come, you know? You should be okay. Oh. شكلهم زعلين انكل بو اللي هو رئيس السالفه ذا. فيقول انه ما مستحيل انك تشرد من انكل بو نهائيا، يعني لو ما ادري ايش تسوي مره مستحيل. فقال انه خلاص افضل اني اموت. Dog Eyes tells me you've been throwing your weight around. What happened? You guys used to be tight as shit. Is he here? Nah, he left a while ago. Without a scratch. Doesn't bode so well for the other parties involved. يا حبيبي. Dog Eyes تو كان موجود هنا. ويقول انه ما صار له شيء، طلع سلام سلام كذا. ف شيء ما يطمن. هلا بليون. Sit down, have some tea. Aywa. And you, young man, must be Wei. Winston speaks very highly of you. Winston has been a good friend to me. I've tried to do right by him. I like the way you think. That's the attitude that makes us strong. Loyalty, discretion. Used to be more common. Winston said... والله خوينا وينستن مخراج. No, it was Winston's idea. He had to assert himself. Assert his position. But he didn't want to inconvenience you in the process. Did he now? In any case, you did well. I want to show you my gratitude.
Uncle Poe. There's really no need. Don't argue with me. Do you know Roland Ho? He has a business collecting debts. The other day he told me that he could use some help. It's quite lucrative, you know. Tell him I sent you. Winston won't mind in the slightest. Will you? Well, Winston مخروش. إلى هذا الحين خوينا مرسله. بو أرسل وي هذا الواحد الثاني عشان يساعده. أيوة. والله قام معصب عليه يا حبيبي. God damn it! I bet $1,000 I was going to be carrying you out in a fucking body bag. Uncle Poe must like you. Yeah, I don't think he has an opinion on me either way. All right. I tell you what, you get tired of spinning your wheels in the night market, give me a call. There's more to this business than strong-arming street vendors. Ricky, your name's Ricky, right? I appreciate the offer. You know, let me think about it and I'll get back to you. يا حبيبي. بنروح ذي الحين نسوي مهمات الواحد الثاني. غير وينستون، لان وينستون اظن خلاص انكل بو تولى امره. اولو بالسيارة الكويسة، اولو بالعيال، واخر اسحب جلانط قبو، روح يا ملك، يا اسحب جلانط حبتين، وخر. اوكي. ابد ما عليك يا ونستن، وش تبغى بس؟ اوكي. والله فقع من بو، يعني مو فقع شرد يعني، لا خاص ابد اموره في السليم. خل نروح نكلم ذا اللي بيسوي له مهمات. هاي صديق، ايش في؟ ايش في؟ هاي رولين هو؟ Who's asking? My name's Wei Shen. Roland. You got friends in high places, my boy. I hear you and Winston have been making trouble with Dog Eyes. Dog Eyes has been asking for trouble. I remember when I was like you, always looking for a fight, ready to kill anyone who so much as looked at me sideways. Here's a tip for you, kid. Don't take on a boss in your own triad unless you know for a fact someone else is gonna back you up. Hierarchy is the only thing anyone cares about. Always have, always will. Thanks for the advice, old timer. So, when can we get to work? Okay, big man. Motile Dinjo, Patsy Wing, bad luck at Mahjong. You'll need this. Collect what she owes. Wow. طيب براز علان كده. هلا بالعيال، هلا بالعيال. دقيقة بس بتأكد من إعدادات حقت الجرافيكس، لأنه في شيء غريب اليوم كذا. اوكي كستم. اوكي ادفانسد. اوكي اون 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 هاي اكستريم ستريم. اي صبر، ايش ذا اف بي اس؟ لا شكرا. ديبث مو مشكلة. هذه الانتي انالايزنج مرة، هذه اذا عندك تقطيع في الالعاب شيل شيء اسمه انتي انالايزنج، لانه شيء يجيب العيد فيك الانتي انالايزنج هذا. وخصوصا اذا كنت تلعب على ريزولوشن عالي يعني ما يحتاج لك انتي انالايزنج. يعني انا حاليا قاعد العب على 1080 بي فما يحتاج الى انتي انالايزنج، لكن اذا كنت قاعد العب على 720 فمرة يحتاج الى انتي انالايزنج. شطحة بس عن موضوع اللعبة، لكن تب بسيط يعني اللي بيشغل الالعاب عشان يضبط ام الوضع. فيا المهم هلا بالعيال، وطيرت امه يا حبيبي. تعال. You gonna pay up, you understand? يا حبيبي والله يا حبيبي، سيارات يا حبيبي فقعت. والله يا حبيبي تيربو، ايش هذا ورا سيارتي انا ولا تيجي واحد منهم؟ طيب المشكله ما ابغاهم هذول، انا ابغى اللي قدامهم. لكن اوكي والله اصلي عليك يا حبيبي.
اصلي عليك، على الاقل هنا ما في جلتش، لانه انا اطلق بالار بي مو بال ال بي. اطلق على الكفر يا حبيبي وفجر امه. وخر هذا هو سلو موشن اللي تو شفتوه، هذا هو البرك اللي اخذته انا. هاي تعال زميل، مو مشكلة اسحب على امه. مات. اوه كويس حركات. خلنا ندعس على التيربو نروح لخوينا. وين رصبا ذا؟ كفو اقلب امه يا حبيبي. كفو نايس. اما ما صار له شيء. اي تعال. كاف لازم نسبق الكفرات شوي عشان تيجي في الكفرات مضبوطه زي كذا. اوكي والله سرعتهم زادت يا حبيبي، والله سرعتهم زادت. انا بروح في امها لو استمرت على السواقه الخربانه هذه. والله السرعه مره زايده عندهم. تعال تعال يا حبيبي تعال كذا. تعال تعال تعال. وين رايح؟ وين رايح؟ أح والله فقع. تعال تعال. أنا أخطف هذا ولا أفجره؟ لا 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 تقول لي إني بخطفه. لو بخطفه لازم ستوب كار وذاوت كيلينج. إي طيب. لا بعيد مرة. مرة بعيد. كفو نايس. يلا انزل. يلا سلامة. See you later. That's the problem. You old guy like rolling home money, you gotta pay. I'm sorry. I don't care if you're sorry. I care if you have the money. بس. خوينا تو اللي اخطفنا منه السيارة. بس. Damn. Wasn't gonna do anything that bad. والله انتحرت. You got the money? No. Next best thing though. Got a car loaded with dope. Alright. What I have to do. Bring it back here as soon as you can. طيب جاي. Don't drive around in a stash car any longer than you have to. طيب جيتك يا رولاند. اوكي مع الدخله الجايه اسحب جلنط يا حبيبي. افا ورا كذا السياره هذه سحبت الجلنط حقتها ابو كلب. اي افتح. شكرا. يلا عاد يا حبيبي ادوني الفلوس. جبت لكم سياره مليانه مخدرات ادوني فلوس، لانه هو كان يبغى فلوس منهم هذول، لكن ما كان عندهم فلوس، قالوا عندنا مخدرات ايش تبغى؟ احسن منا ما في. يلا شين وي نيد تو مي. اوكي هذا ريموند خوينا حق ال حق الشرطه. ف ريموند هذا بلا شت فاينلي. Where the hell have you been? Look, I Do you have any idea what's going on? What happened at the warehouse? ريموند, do you ever actually read my reports? Your reports? All I have to do is read the goddamn newspapers. They're calling it a massacre. If it ever came out that the police were involved, we're dead. It won't. Well, you can't know that. You at least could have turned Siwa over to us. It would have helped our case. That would have put the entire operation at risk. What does Penju say? You know, he's not your handle, Wei. I am. Well, then fucking handle it, Raymond. Well, how'd you think this was gonna go down? Huh? Whatever it takes. You remember that? You wanted results. And you can't get them sitting behind a desk, nose in a rule book, with a stick up your ass. Look, Raymond, I am doing what needs to be done. No, no, you've crossed the line, Wade. I'm going to terminate this operation. You can't do that. Pendru won't allow it. Pendru may like to take chances. I don't. And you are dangerous. Fine. But before you go back to your office to try and pull the plug, go ahead and tell Pendru that I just met the chairman of the Sun On Yi. The chairman? Wait, you're just a foot soldier. Well, this foot soldier has just been marked for promotion.
because I made sure Suwal got out safely. It'll be in my report, and maybe this time you'll actually read it. والله يا حبيبي عطاف الجبا في نص الجبا. قال انه شو اسمه هذا خوينا تو ريموند هذا بغى يكنسل المهمه. قال انه ترى اللي حصل في المستودع او في الوير هاوس جاب فينا العيد خلاص. بغينا نروح في امه. بغى لو كانوا قفطوا انك شرطي خلاص الشرطه بغت تروح في امه. لكن هلا بالعيال هلا بالشقه الكويسه هذه شقه باوس. هلا بالشقه هذا اللي اقول لكم عليها الشقه المره كويسه اللي شفتها عند الاجنبي ذا في اليوتيوب. ف يلا بسم الله. هلا بالعيال اي كذا كلام كذا كلام يا ابي. افتح الباب شكرا. لا ما باو هذه ما ادري هذه حقت من هذه صلا ايا كانت حقت من ايوه الزبده شقه كويسه. خلينا نروح ناخذ لنا سياره عشان شو اسمه نظبط ام الوضع. يلا تعال عطني سياره لو سمحت. ابغى سياره سياره حقتي هذه مره كويسه. فاللي حصل في الكاتسين تو شو اسمه خوينا اللي هو بغى يكنسل المهمه هذه قلنا له ايه كلم بندرو. بندرو اللي هو اللي اخذنا ذيك المره عشان نطلق بالشوتجن وما ادري ايه اقصد السلاح مو شوتجن مسدس. فكلم بندرو قل له انا قابلته رئيس العصابه اللي هو انكل بو وسلمت عليه يعني الابد زبطنا امور معه. قال كيف انت مجرد بس سولجر صغير وما ادري ايش او جندي صغير وما ادري ايش وكذا ما عندك سالفه. قال لا الجندي الصغير هذا تو ترقى يا حبيبي. الله زبد له في الفيس الزبده هذا انحرج وقال يلا خلاص كمل كمل ما عليك ابد ابد امور. اوه شو الباص الدورين هذا ايش هذا باص دورين. ف مره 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 خايس. المهم فعد هذا هو ايوه اخره عندي طريق مختصر يا حبيبي. الطريق المختصر هذا نهايته أليمة نهايته مرة أليمة. خلنا نفقع يا حبيبي. أو هذه أو يعني هذه بتصير زي مهمات جانبية يا أخي وخروا إيش هذا يعني هذه حق التريلا هذه اللي تو حق الفلوس تصير زي مهمة جانبية. كل ما نشوف تريلا زي كذا نقدر نخطفها ونوديها لحقين الناس الكويسين. فشي مرة كويس يعني يا شي مرة مرة كويس. لكن هذا البتاع ذا الثاني وين زابل اخرو. ووو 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 كول داون كول داون مي كول داون كول داون مي دراج بس تسحب على امه. كلها مهمات جانبية احنا نبي مهمة اساسية عشان لا نقص الحماس حق القصة. فالمهم دقيقة انا بوقف التسجيل هنا عشان شوية اغراض كذا وجايكم. ايوه رجعنا لكم. يب بس ابغى افصل التصوير عشان لا يطلع علي مقطع حجمه مره كبير. فاياه يلا عطى يا حبيبي عطى جلنط. المهم خلينا نشوف ايش عندهم. ايه اوه يا قولي قولي يا قولي يا ها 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 Peggy 咧就係、是、想準備啲婚禮，咁佢又唔叫 Winston， 我會揾人車佢。啊，咁你啊唔介意啦吧？嚇、啊、？No problem at all, Mrs. Chu。好，咁就好啦。啊，走走啦，唔該曬啊！我要多啲雞，你哋攞多啲雞俾我啊！嚇、啊！والله يا جوزة ذي فلة. هلا بالعيال. Thanks for driving me around. Yeah, no problem. So where are we going? The flower shop. I still have to pick the color I want. You won't believe how much work it is to get ready for a wedding. We've been planning for 8 months now, and there's still so much to be done. I'm sure it'll be fine. Oh, it better be perfect. My wedding has to be perfect. Huh? I have to تزوج فعشان كذا جايبين تبانا نوديها لمحل الزهور عشان تختار البتاع للزهرة المناسبة. لازم ما اخرب البيجي مود هذا. Life is why it'd be good.
طب هو مفروض يرتفع ولا لا؟ اوه مفروض يرتفع. اوكي كويس. اي وخرو نايس وخرو. انا حاس انه بيطرد. احاس احساس كذا انه بيعترضونا ناس وبنقلب امها مطاردة و... اكشن. اكشن. هدي اصابك هدي اصابك. Now she used to scare me, but then one day I was having a problem with Winston. He wasn't paying enough attention to me, too distracted. And Mrs. Chu gave him a big lecture in front of the whole gang. I thought she might use that cleaver on him. Ever since then, Winston's been an absolute doll. And even though she still yells a lot, I know her heart is in the right place. You're lucky. My mother never liked my girlfriends. I guess it's hard for the moms. You know, I used to have a thing for blondes too, and that drove her crazy. Bad enough if I went out with a Chinese American girl, but a whitey? Well, it's good to know she was loyal to her people. No, she's loyal to her prejudices, more like. That too? المهم هذه تقول جسمه انه تو هذه ام وينستون في البدايه كانت زعلانه عليها وما ادري ايش تفاقع، لكن ابد دام انه تزوجها ولدها خلاص ابد اموره في مستسلم. ما صارت صايح وكذا يعني ف فيب بعدين ويش يطح باشياء ثانيه، لكن مو مشكله من دام انه وصلنا. فمهم هلا بليا. I'm here to finalize the details of the flower arrangement. Yes, yes. I'm just the driver. I'm just the قال بس انا السواق. Actually, there is one other thing. Black orchids. This probably sounds silly, but it was my mother's favorite flower, and now that she's gone, I was thinking that I'd love to have a black orchid centerpiece. I'm afraid that's impossible. There are none to be found in Hong Kong. Really? Well, I thought they had some down at the Garden Temple. Well, yes, but they're not for sale. The other day, the CEO of Old Boy Trading wanted one for his daughter. He told him they offered Temple $100,000. They still say no. It's incredible, no? Whoa. A black orchid at a wedding guarantees that the couple stays together for the rest of their lives. Oh well, Wei, come on. We can go now. Whoa, whoa, whoa. حس انه بيجيبون فينا العيد. تو قال انه تبغى زهره اسمها بلاك اوركايد. اوكي لكن بلاك اوركايد هذه ناس عرضوا يعني ما هي موجوده في المدينه هذه، فناس عرضوا على المكان الموجود في مكان واحد موجود فيه اسمه حديقه المعبد، ف ناس عرضوا عليهم $100,000 قالوا لا برضو ما نبيعكم حقه الزهره هذه. Emergency shop called. Okay, somebody's standing our wedding cake. Oh! يقول إنه الكيكة حقتهم تنصرق يا حبيبي افقع. أي وخروا. الكيكة حقتهم قاعد تنصرق. يلا يا حبيبي الكيكة ما في زواج بدون كيكة يا حبيبي. يلا خلينا نروح نجيب الكيكة حقتهم قدامك قبل لا تنصرق. بس والله شكلها بتكون طاردة أكشن. وخروا. أنا بالبي إم دبليو حقتي ذي يا حبيبي. بي إم دبليو صينية. اي وخر وخر اي كفو وخر يا راعي البي ام اي كفو وخر اها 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 شايفين الجلتش؟ احد شاف الجلتش اللي تو؟ واو السياره تحولت اشواك يا حبيبي. اي وخر اوكي اي في السياره تحولت اشواك بغى تجيب لي ام المرض. تعال تعال ايش اللي صار يا حبيبي؟ جو فاستر. طيب ابد ما عليكم جو فاستر. اوه والله دز يا حبيبي ذا ما شكله ما احنا بجايبينه ذا. بس والله لا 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 الامتار بدات تقل. كفو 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 جبناه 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 كفو كفو. ايوه خروا ايوه خلكم كويسين خلكم محترمين لين نروح نجيبه. ايوه والجلتش رجع مره ثانيه. اكره الالعاب كذا لما يكون فيها جلتش. ليش يا اخي ليش في جلتش يا اخي؟ اي وخر
تعال تعال كيف ايوه صح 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 كفو هيا كيف ذي الحين اشوف الباب يلا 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 افتح الباب يلا كفو وصلنا للباب اسرق يا حبيبي كفو دخلنا جوا السياره المقلتشه اكره الجلتش اللي زي كذا يا اخي يجيب الهم يا اخي الجلتش ذاك حسسك ان اللعبه خربانه والله ذب امه حبيبي يقول انه هذه سارقه الكيك عشان هي تحضر فيها الزواج حقها حبيبي لكن ايش اللي هي ترى حقتنا مو بحقتكم It's great يا حبيبي طيب Thank you way طيب برام كذا حاطين لي شاشه فاضيه The wedding just won't be perfect without that orchid. يا حبيبي. I knew you'd understand. يا حبيبي. يبون نروح للأوركايد هذه. أفا. Do you have any family here at all? إيش الحكاية؟ Well, you're wrong, way. أيوه. Where are you going? إيه شكراً. No, I mean it. I know Winston. تو كم ثبت لي الكاميرا على هنا ما أدري ليه. أقول لكم اللعبة بدأت تخرف. هي كذا اللعبة لازم تخرف بعد وقت. لكن مو مشكلة المهم نروح لخوينا ذا اصبر ايوه يقول تبي تشبكنا مع ناس كويسين ف اخر ايوه احنا معنا بي ام يا حبيبي بي ام نجيب فيها العيد مصيبه بنروح ذا الحين للمعبد ذا اظن يعني المحتمل انه بنسرق منهم الزهور لانه هذا المحتمل يعني مستحيل انه كذا ناس عرضوا عليهم 100,000 كذا واحنا نجي كذا نطلب نقول لهم تكفون اعطونا الزهور ويرضون ف اتوقع ان بنسرق منهم فيلا خلينا نشوف ايش عندهم مو مشكله اذا كانت السرقه سهله افتر اورز دونت تريز تو ماتش افتر اورز دونت تريز تو ماتش سبيشال طيب التاهل اوكي معي سلاح لا ما معي سلاح طيب هنا ايش في هلا بالعيال هلا بالكونغ فو انت اولا بالناس الكويسة ايوه ايش اللي يا كابتن ايش What are you doing here? When energy flows among flowers we are all everywhere. I am here not here. I love flowers. Ah, brother. So true, so true. والله طقطق عليه يا حبيبي. You don't belong here. What is belonging, brother, when we're all part of the same cosmos? والله عطاه في النص الجبهة. قال له أنت لا تنتمي إلى هنا، يعني عشان يزبد له يقول له اطلع برا، إيش تبغى؟ مو تدخله من هنا طيب. دخله من فوق. من فين الدخلة؟ هو شكله من جوا بس بس صوت تهل خذها تمثال على الماشي طيب توقع الدخله نهره ايش اللي في كولكتبل هنا بعد نفتح الصندوق ايوه بس هذا كنت منتظره بعد انه يقول لي افتح صندوق بالحركات الكويسه هذه هذا اول رقم ايوه شكرا دور لي على الرقم الثاني بسرعه كفو كفو اوكي
اوكي عكس عقارب الساعة كفو الاتجاه الاخير هذا بعقارب الساعة رقم 4 هي تقريبا الحل او 6 يلا خذينا فلوس ابد زبطنا ام الامور بس شكله لازم اوكي اوكي نطلع من هنا طيب مالك دخل when we are all each other part of a single great organism that never dies ah brother so true so true واو والله نايس اعطاهم حكم يعني يقول لك قال له هو ار يو يعني انت من انت قال له انا ومن اكون انا وكلنا من برت ومن شو اسمه من جزء واحد من منظمه رائعه من مدري ايش يلا ازرف ازرف ام الورد يعني